Assalamu alaikum, مرحبا بكم في قناة بروندو فرونسي. Notre cours aujourd'hui évaluation en cinquième année primaire، يعني تقويم نقدي في مادة اللغة الفرنسية للسنة الخامسة ابتدائي، لمعرفة مكتسباتكم في اللغة الفرنسية. كل التمارين التي درستم السنة الرابعة ابتدائي. نبدأ بركة الله. قراءة exercice numéro 1. Rouler chaque mot avec son synonyme. أربط كل كلمة بشرحها، شرح المناسب. عندنا joyeux، عندنا grand، عندنا petit، عندنا faible، عندنا fragile، عندنا content، عندنا géant، عندنا نا NAIN نا. عندنا joyeux نقوم بربطها ب content سعيد. عندنا grand نقوم بربطها ب géant. عندنا بوتي نقوم بربطها ب نا NAIN نا. عندنا فابل نقوم بربطها بفراجيل. ننتقل إلى التمرين الثاني. passe l'exercice numéro 2. لي يسوليني. أقرأ، سوليني معها ضع خط لو sujet de chaque phrase، يعني أقرأ وضع خط على لو sujet، على الفاعل في كل جملة. عندنا الجملة الأولى كريم لي إن لتر، كريم يقرأ رسالة. أويتي لو سيجي، أين لو سيجي؟ هو كريم. قد يأتي، قلنا قد يأتي اسم يعني برينو أو نو كما نقول، أو قد يأتي لو برونو بيرسونال سيجي جوتي إلو آل نوفو إلى فاكس الفاكس. قد يأتي كذلك adjectif possessif les adjectifs démonstratifs. هنا لو سيجي جاء كريم. الجملة الثانية je vais au marché pour acheter. Je vais au marché pour acheter des légumes. je هو سيجي. جو هنا جاء، سيجي دائما يأتي هو الأول. سيجي هنا جاء ضمير برونو بيرسونال سيجي. نقوم بوضع خط على جو. باس لا دوزيام، la troisième phrase. Les voisins nettoient de quartier. les voisins هو لو سيجي. سيجي يتكون من ديترمينو لي بليس نو فوازا، دونك هو السيجي. نقوم بهذا الخط على السيجي. on passe d'autres phrases. ma sœur décore le salon. ما هنا السيجي يتكون من ما adjectif possessif بليس نو، دونك هو لو سيجي. ما سأل الأخت هو نو، هو لو سيجي. ديكور بالطبع فيرب، ولو صالون هو كومبليمون دوبجي ديريكت. نضع خط على ما سأل. باس إكزارسيس نيميرو 3. إكزارسيس نيميرو 3. conjugue les verbes entre. صرف الأفعال entre
نضرب بالطبع entre parenthèses بين قوسين au présent de l'indicatif بالطبع. حول الأفعال بين قوسين إلى الحاضر. عندنا أفعال كالتالي. عندنا نو بين قوسين افوار. تعرفنا على لافوار، قلنا مع جي ا اي تي ا اس إلو ال ا نو افون افي او ان اس فو افي افي او زد الى افاكاس افاكاس بليريال او ان تي. دونك مع نو نكتب افوار افون نو افون. جولي لا فراز اقرا الجملة. نو افوار ان بو كارتي. Nous avons, donc كتبت avons. On passe la deuxième phrase. Samira aimait sa famille. سميرة تحب عائلتها. بين قوسين هنا aimé verbe à l'infinitif. verbe ينتهي ب er. au premier groupe verbe à l'infinitif. verbe فعل غير مصرف. donc سميرة aime. سميرة هنا تستبدل في مكان ال، تعود على ال féminin. قلنا au présent le verbe aimer. j'aime eux TMOS إلو ال ام او. nous aimons وناس vous aimez وزاد إلى فكاس الفكاس أم وأنت. دونك هنا سميرة أم رقم كتبت او. سميرة أم sa famille. Donc on passe elle être et active en classe. عندنا هنا être. le verbe être كما هو معروف je suis tu es il ou elle est nous sommes vous êtes il فكاس الفكاس sont. هنا مع elle هنا في المفرد. دونك elle est نكتب او اس تي. on passe je mangeais. manger هنا او ار فعل غير مصرف. verbe à l'infinitif ينتهي ب او ار. او ار برومي جروب ينتمي إلى المجموعة الأولى. je mangeais une pomme. je mangeais une pomme. je هنا كم كتبت mange او. je mange une pomme. On passe à l'exercice numéro 4. Mets les adjectifs au féminin. هنا انتقلنا إلى l'orthographe. un joli cadeau. نقوم بتحويل الجمل الصفات إلى مؤنث إلى féminin. un joli cadeau. هنا ديترمينو يتحول إلى إن. هنا بكتابة إن. جولي هنا نقوم بكتابة أو. marque de féminin E. Une jolie E. Une jolie surprise. On passe la deuxième phrase. un petit garçon. تتحول إلى إن. petit نقوم بكتابة E. garçon تتحول إلى في. garçon هو رجل. donc في هي فتاة. في garçon طفل. في هي فتاة. un gâteau délicieux. تتحول إلى إن. une tarte. gâteau تتحول إلى tarte. délicieux نقوم بإضافة او اي اس او. القاعدة تقول الذي يتحول إلى او اي اكس يتحول إلى او اي اس او. comme joyeux joyeuse. On passe l'exercice numéro 5.
جو كومبليت أتمم لو باراغراف بار أتمم الفقرة بالكلمات بار لي مو سويفون الكلمات الآتية. عندنا إيلاف هو التلميذ، إيكول مدرسة، أنابا يتيم فيل كوتيار هي مدينة سياحية. وعندنا كريم أنا. الفقرة تبدأ ببونجور، بونجور une formule de politesse. بونجور كل صباح نبدأ بونجور برجيل. جو مابيل أنا اسمي، نكتب كريم. جو سوي أنا أكون. إلاف أنا أكون تلميذ، نكتب إلاف. دو سانكيام أني أنا تلميذ سنة خامسة طبعا ابتدائي. دو سانكيام أني بريمير. جابيت أنا أسكن. جابت معناها أنا أسكن. النبا أسكن في مدينة النبا. جام إيكول أحب مدرستي. هذه هي l'évaluation diagnostic au 5e année primaire. هي كالآتي: جرامير، أورتوغراف حولنا إلى الفيمينا. أورتوغراف كونجيغيزون وضعية إدماجية. هي كالتالي: إكزرسيس نمرو 4 قمنا بالتحويل إلى les adjectifs au féminin. بالنسبة لا كونجيغيزون قمنا بتحويلها au présent de l'indicatif. nous avons le verbe avoir nous قمنا بتحويله إلى avant. سامرة إيمي قمنا بتحويلها avec avec eux présent de l'indicatif. elle être قمنا بتحويله إلى OST. je manger قمنا بتحويله إلى mange avec eux. هنا التمرين الأول قمنا بربط الكلمات مع الشرح المناسب لها. joyeux content, grand géant, petit na faible fragile. بالنسبة لإكزرسيس نمرو 2 لي يسولني أربط بين السجي. لي قلنا أقرأ، يسوليني ضع خط بين السجي قلنا الفعل. تعرفنا على السجي في الجملة الأولى كريم، في الجملة الثانية جو برونو بيرسون سيجي بالطبع هو السجي. الجملة الثالثة هو لي فوازان يعني الجيران سيجي.
وفي الجملة الأخيرة هو ماسير يعني أختي هو السي جي. وفي الأخير لا تنسوا الاشتراك في قناة وتفعيل زر الجرس ليصلكم كل جديد. أوروفوار. شاركوا هذا الفيديو تنمية برامج تعليمية لتعمل فائدة. ادعمونا بقوة باشتراك في القناة. بارك الله فيكم.